ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 11-ئاينىڭ 17-كۈنى. يا، تۈنۈگۈنكى سوغۇق. ھاي، كەچۈرىسىز ۋەتەنداش. بۈگۈن ئىللىپ قاپتۇ، 9-ئاينىڭ ئاخىرىدىكى ھاۋاغا. ھاۋا كىلىماتىغا ئوخشايدۇ، بۈگۈن ئىللىپتۇ جاھان. شۈكرى، ۋەتەندىشىم. ماۋزۇ مۇنداق. ئۈچىنچى پارچە تارىخىي قارار ئوتتۇرىغا چىقتى. شى جىنپىڭ ئىسلاھات ئىشىكىنى ئېچىۋېتىشتىن خۇلاسە چىقاردى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 16-كۈنى ئەركىن ئاسىيانىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. قىسقىچە مەزمۇنى تۆۋەندىكىچە. ئىشىكنى ئېچىۋېتىش، ئىسلاھاتنى ئاخىرلاشتۇرۇش. قارارنىڭ ئالتىنچى قىسمىدا مۇنداق كۆرسىتىلدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ بىر ئەسىرلىك كۈرەش تارىخىدىكى تارىخىي تەجرىبىلەر قىسمىدا 10 جەھەتتە چىڭ تۇرۇشنى ئوتتۇرىغا قويدى. 10 جەھەتتە چىڭ تۇرۇش تۆۋەندىكىچە. بىرىنچى، پارتىيەنىڭ رەھبەرلىكىدە چىڭ تۇرۇش. ئىككىنچى، بىرىنچى، پارتىيەنىڭ رەھبەرلىكىدە چىڭ تۇرۇش. ئىككىنچى، خەلق ھەممىدىن ئۈستۈن دېگەن پىكىردە چىڭ تۇرۇش. ئۈچىنچى، نەزەرىيەدە يېڭىلىق بولۇشتا چىڭ تۇرۇش. تۆتىنچى، ئۆزى ئۆزىگە خوجا بولۇشتا چىڭ تۇرۇش. بەشىنچى، جۇڭگو يولىدا چىڭ تۇرۇش. ئالتىنچى، كەڭ قورساق بولۇشتا چىڭ تۇرۇش. ئالا شەرىڭنى. خىتاي كەڭ قورساق بولىدىكىنى كۈلكە، مەسخىرە ۋەتەنداش. ئالتىنچى، كەڭ قورساق بولۇشتا چىڭ تۇرۇش. يەتتىنچى، يېڭىلىق يارىتىشتا چىڭ تۇرۇش. سەككىزىنچى، كۈرەش قىلىشقا جۈرئەت قىلىشتا چىڭ تۇرۇش. توققۇزىنچى، بىرلىك سەپتە چىڭ تۇرۇش. 10-، ئۆزىنىڭ ئۈستىدىن ئىنقىلاب قىلىشتا چىڭ تۇرۇش. 10 جەھەتتە چىڭ تۇرۇش دېگەنلەرنىڭ ئىچىدە ئىسلاھات ئىشىكىنى ئېچىۋېتىشتە چىڭ تۇرۇش دېگەن گەپ يوق. قەستەن ئېغىزغا ئالمىدى. يېڭىلىق يارىتىش دەپ ئېغىزغا ئالدىكى، ئىسلاھات ئىشىكىنى ئېچىۋېتىش دەپ ئېغىزغا ئالمىدى. ئۆزىنىڭ ئۈستىدىن ئىنقىلاب قىلىش دېدىكى، يەنىلا ئىسلاھات ئىشىكنى ئېچىۋېتىش دېگەن ئېغىزغا ئالمىدى. ئىسلاھات ئىشىكنى ئېچىۋېتىشتە چىڭ تۇرماسلىق ئۈچىنچى قېتىملىق تارىخىي قارارنىڭ ئەڭ مۇھىم مەزمۇنىدۇر. 45-يىلى، 1945-يىلدىكى تارىخىي قارار، 1981-يىلدىكى تارىخىي قارار، بىر قانچە مەسىلىلەر توغرىسىدا تارىخىي قارار، ئەمدىلىكتە يەنە بىر تارىخىي قارار، يەنى ئۈچىنچى نۆۋەتلىك جۇڭگو كومپارتىيەسىنىڭ تارىخىي قارارى. تارىخىي قارارنىڭ ئەڭ مۇھىم مەزمۇنىدۇر. قاراردا قارىماققا ھەر قانداق بىر دۆلەت رەھبىرىنى ئىنكار قىلمىدى. بۇرۇن ئۆتكەن جۇڭگو رەھبەرلىرىنىڭ ھەر قاندىقىنى ئىنكار قىلمىدى. ئەمەلىيەتتە دېڭ شياۋپىڭنى ئىنكار قىلدى. ئىسلاھات ئىشىكنى ئېچىۋېتىشنى ئىنكار قىلدى. بۇ تارىخىي قارار ئارقىلىق شى جىنپىڭ ئىسلاھات ئىشىكنى ئېچىۋېتىشنىڭ ئاخىرلاشقانلىقىنى ئېلان قىلدى. 19-نۆۋەتلىك ئالتىنچى ئومۇمىي يىغىن دېدۇققۇ. مانا شۇ ئومۇمىي يىغىننىڭ روھى، ۋەتەندىشىم. 10 جەھەتتە چىڭ تۇرۇش، لېكىن ئىسلاھات ئىشىكنى ئېچىۋېتىش، چىڭ تۇرۇش دېگەن گەپ يوق. ئىنتايىن زور ئۆزگىرىش. ئىنتايىن زور ئۆزگىرىش. بۇ ئەمەلىيەتتە يۇمشاق شەكىللىك سىياسىي ئۆزگىرىش قىلغانلىقتۇر. جۇڭگودا سولچىلار بىر-بىرىنى تەبرىكلەيدۇ. ئىسلاھاتچىلار جىمىقتۇرۇلغان بولىدۇ. ئىسلاھات ئىشىكنى ئېچىۋېتىش خىتاي تىلىدا ئادەتتىكى تۆت خەتلام ئەمەس، گەيگې كېيفاڭ دەيدىغان، گەيگې كېيفاڭ دەيدىغان تۆت خەتلا، ئادەتتىكى تۆت خەتلا ئەمەس. جۇڭگونىڭ ياكى بۇ دۆلەتنىڭ تەقدىرىنى بەلگىلەيدىغان تۆت خەتتۇر. يەنى گەيگې كېيفاڭ بۇ جۇڭگونىڭ تەقدىرىنى بەلگىلەيدىغان تۆت خەتتۇر. خىتاي تىلىدا تۆت خەت. تۆت خەت. مۇشۇنداق ئوڭايلاش شى جىنپىڭ تەرىپىدىن ۋاز كېچىلدى. شى جىنپىڭ دەۋرى يارىتىش ۋە ئۇنىڭ قايتا سېكرېتار بولۇپ سايلىنىشنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن مۇشۇنداق بەدەل تۆلەشتىن ئايانمىدى. بۇ جۈملە سەل ئاددىي بولۇپ قاپتۇ، ۋەتەنداش. بىر خىزمەتكە ۋە قايتا ئورۇنلىشىش، قايتا رەئىس سېكرېتار بولۇش ئۈچۈنلا ئەمەس. بۇ يەردە ئىنتايىن چوڭ گەپ بار. ئىسلاھات ئىشىكنى ئېچىۋېتىشى، ۋاز كېچىشتە ئىنتايىن، ئىنتايىن چوڭ گەپ بار، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئايانمىدى. بۇ بەدەل ئىسلاھات ئىشىكنى ئېچىۋېتىشنى ئاخىرلاشتۇردى. بەدەل تۆلىدى، ئىسلاھات ئىشىكنى ئېچىۋېتىشنى ئاخىرلاشتۇردى. تۆلىگەن بۇ بەدەلنىڭ چوڭقۇر تەسىرى بىر نەچچە يىللاردىن كېيىن كىشىنى چۆچۈتكۈدەك دەرىجىدە ئاشكارا بولۇپ ئوتتۇرىغا چىقىدۇ. مېنىڭچە، ئەگەر مۇشۇنداقلا بولىدىغان بولسا، ئىسلاھات ئىشىكنى ئېچىۋېتىشنى ئىنكار قىلىدىغانلا بولسا، بىر نەچچە يىل كەتمەيدۇ، ۋەتەن. بۇ جۇڭگو مىللىتىنىڭ قاباھەتلىك چۈشىدۇر. 100 ياشقا كىرگەن پارتىيەنىڭ ۋە 90 مىليون پارتىيە ئەزاسىنىڭ قاباھەتلىك چۈشىدۇر ۋە ھەسرىتىدۇر.